السلام عليكم ورحمة الله وبركاته داود يال كسور دوادا برامشكي إغلان شو أو هابين والبحل لغان وكالة دبعان أينو هواد سيطوسو وغا كولانا أنوغو أو جوغن استوديها RTN وكلي هاي مغالة دا نيروبي دبعان هابين والبا وحانو إسناف يي داود ياش روحي سيني يان يي مركاس آد جعلي هين إلان هوركينتو تدبعات كان برامشك وحا إيغو مرتياه فنان آليا أونوغو مرتينوغو مغالة دا نيروبي سعد ياسيمان سردوغو What do you want to do? أنا مجيء هو سعدي عبد القادر محمد سعدي بري سعدي سمن دي مركا فانكا صغلا بي رب يقتري يا خورا قاري مركا إن أبوان كيغا عبد الرشيد المصق دعور مركا ناك سلام آيو أي هو بحيي ما شاء الله مقع في عم بكو بحيو دي إسبا قارسي سن سعدي سمن اي كلي دي هي صحاق وفر بدي هنا عاو هي صبضن بينو هالكن داودياش وقصو بندق دونا een balan ku daahfur horta heesta inoogu horeysay caawinteena wareysiga inaan gelin heesta ugu horeysa raba inaan soo qabto heesta ragaad xoog baan kuuri kaba ula dulmartay si fiican heestan ragal u galaya in abuu ay ku qaliya abuu lahamiste jiri shu mustadkeega musoqno waxa u tumay in abdullahi internetshi halkan asagana ka salaamayo mustadkeey kale wal isku gudiga hadde heesta heesta marka heesta ragga khaas u tahay ragga kaliya umba lagu bursanaya de maan inta fiican mise inta fiican mise inta xun mise kulli ba maya inta xun shan ta fudila ay masimin koo xun ikuma fiican boos ku jiraan inta xun baan ku heystaa inta fiican waa ka baxsan yihiin waa ka qalliin waa tahay heestaas iyo aan barnaamijka ku daahfurayo iyo sacad yasiman daawasho wanaagsan I'm the real girl.
waatay aan halkaas kaga soo noqono heestaas dabcan aad ragga ay saaciye siman markaas ninkina casaxaan oran jiray ee xawayaan aha ee doqon aha ay markaas loo washo waatay hees halkaas aan kaga gudbina in saaciye wareysiga aan soo noqonayna sax qofkii kuugu horeeyay ee ku yiri hees ma xasuusataa macnaheedu waa cod macaan tahay hees ha wuxuu ahaay fanaankeena marnaatigay maxamed tawalle ayuu qofkii u dhiirigeliyey oo fankaba ku soo geliyey si fiican taas way markaad ilaa qofku seed ku ogaatay inaad cod macaan leedahay oo aad heerkaas soo gaadhaysay horti ilaa yaraantiidii fanka iska yaran jeclaan jiray markaa guriga joog kale ma aragtay guriga cidlayo kale keliga iska heesi jiray heesaha waxaad qaadi jirtay heesaha caadiga ee fanaaniintu qaadaan ha heese hore iska qaadi jiray aniga xogaay heesaha oo dadkan kale ku heesana soomaalida ahayn ma xiisay sida hindigo kale iyo heesood inaan dhegeysto maqaygu baxdaba un heesihii soomaalida horun baa iskala dhegeysan jiray fanaaniinteenii hore fanaaniintii aad markaa aad xoogga u jeclaad dhegeysan jirtay kuwaa ka mid ahaa boqorada codka alaa unaxariista xaliima qaliif mogool iyo hibo nuura qadra daahir maa maryan mursal fanaaniinta hore dhan waa jeclaay kalamaysan dhayn heesihii markaa aad qaadi jirtay bal hees ka mida oo aad jeclaan jirtay inaad fanka ku gashid maxaa ka mid ahaa way jirta hadda ka hor hees oo xaliima qaliif ee leedaa la naxariste oo markii xamar ama haysa kuu qaad kusodhaasal heesta sadaanihii iidle baa soo cusboonaysay insha allah waabasooarteen waaba soo dubnaba insha allah dhawaan bal heestii eriyadeedii aan daawadayaasha maadaama aynu halkan xusnay fanaanada minankiini aniga imidee ku dhee martiyoo kalabaanahaye labadhee erayadaas baa ka mid ahay
داود حنفر أي صار أستاذ كي قال كان سناك سلامايو موزقنا الصبحاي وقدري أوصاص أول ما دقي مركم هستي وجوه رسالة مسرح لسه تكتب مسوى هستي إن هسا كلا مركز سوي رجليسي ماي أنا هسا كلا وترن هسي هراء ماي مسرح مركز لسه تكتب قال لي مركي كوجوه رسالة ما قال لي يا مركي وجوه رسالة سبيت هستي أضم هستي يبغى لقوا أركتها سهيد ها ما حسوسة تقريبا سفي أنا حسوي بلوي هيدا واصحين ويا رتور اللي بدنا دويوي كلي والي بابا رشالي إرياس باك مدهاي إريادة ساكا مدهاي ما شاء الله هي سي واب حنكون واب تاسي واب حسوس كاري مبي إلا أدو هرتا حتى حسوس انكرتا واحا حفدي ساكولو وادك تاي ما هي أدبا أمهاتن تاي مركي وقوه الرئيسي مموسيق بات كوهاستي ميسي واحد كوهاستي كمان أنا مركي ورز كمان أكو يسولي ما نتكو وتقرأ أحد الأعداد وحياتي. إن أستاذ كي يقدر حفر ليجي. أستاذ كي كمان إنه تماي مركا. أنا كمان كبكسيني. أن وح أن عن شلات وحبات ليجي سجري. بس واحد عادي كمان كي أستاذ قراعي. لو كلو وحبوك قلقلو سنية. حاس ليها ما تدوه سوا. قول ما مزج بلعب دولا. إلا أبو حوا كمان بس ما بلعب شيء كده ولا بيكلتها. مركي ده بتان صوب حني بحمد تبلع الصورة عليه وكل هاي. استاذ تملو حنا حيت استاذ حنفر مزق متومي اسن حابات كم الله مو قراع على حق قرض دو كسينا عادله مو قراع مو مزق تمدي مركز بتو قسلو يدي وحلا بكلي كنا وا كمان مزق وا غوني استاذ حي لو لتغي مركا مو حل كمان كهري مركا كمان كاسا بو كو دافري با دي كمان كيبا وح عمر يا مزق با وحسن وحي غورمه مزق حل ما مركا غورمه بلاوريان اللامبا سوفي حلوة مركا على قفصتي وقت كيف انكي فهمتي والله يسلم مركي وفهمي كسا استاذ كي قال كان ادب المهم النقايا صوت بري كمان كا ان قاب كله هي سايو كان الا نقفكم مركو او فنان صنعان جرو فنانين او سوق دح جري جري دي توبر بدون بو بها يعني عادي عاد استاذ كي داود حنفر كان باك سلامايا oo markaasii kuugu horeysay boo indhaha kuugu kala furay qaybta fanka en fanka mahiri dhitimaad u leedahay ro family gina la han jiray mise adiga un baba markii la soo dhaxtaagey en wajran boqor codka guuxa adeerkay xasan aad samatar en xaliima qalif magool adeerkay gasaala derbi saddex qofa fan looga jirtay maya adiga markaa ka hadal buu la hawa markaa waxaa waa miiska saarayeen sababtoo ah hadii fanaaniintaas baa family team ku socod ma laha ee waa tahay bal dhanka heesaha sacdiye caawade wareysi badan horna waa diina soo soo xad gudri wareysiga iga yaray dhanka heesaha uu ee noqon qonay inshaalla waa noqon heesta ku xigta aan rabaa inaan soo qabto heesta wax la daa diqsi in heesta diqsi een waa hees had sidoo bariyahan dambe hees lamaanay ku timid laakiin asal korkii aan qaaday laakiin markii dambe waxa la soo qaaday fanaana aad u jeclahay fanaankiin reer muqdisho qadar ibraahim qadar keyo oo halkaan ka salaamayo in ereyada waxa iskale abwaanad yar oo igu qaaliya oo la yiraahdo nasr maxamed sheekh oo wadanka sweden ku nool halkaan ba ka salaamayaa laxankan waxa iskale suxufi abwaan ayaa waa heeshege مدهر على سوى سكال مركز أساس اللي هواي ياكل وسوقي سأول صباحا يبوزي كانوا حاطوا مستاد كي عبدهاب عندرناتشي كسا أيا قوتو مي عبدهاب عندرناتشي بيعاك شلون طاي وشي داي هي صحا قبع عاوي سيقنو كده فرني سفيعا واطاي أدبا وما هزان تاي سعدية مركلة هي ستا ديقسي إيو سعدية سمن داو شوان أكسن
aan halkaasna heestaas kaga soo noqono dabcan ee wareysigii baan u soo noqonaynaa saacadiyay in ma xasuustaa qof kugu dhirigeliyay oo yacni aad waa qofkii kugu horreeyay waad ii sheegtay kuyidhi waad heesi kartaa ay hees kii kugu horreeyayna waa xasuustaa ma jiraa qof qeyb weyn kaa qaatay oo soo saarkaaga inaad heerkaa soo gaadhid dabcan way jiraan dadkaasna waxaa ugu horreeya walaalkeyga abwaankeyga suxufigiina daar calasoo iyo abwaankee kale cismaan bilaxaymo cabdirashiid muuse gudcur dhammaantood waa salaamaya dadkii afalaadka sac garbeega taaganay oo hil iyo garab taagnay ay ahaayeen iyo cabdifitax fadki hilowle walaalkii kale cabdirixiin cabdullaahi cabdirixiin daacad dhammaantaa kanaba ka wada salaamaya intoodaba ay garab taagnaayeen waa dadkii macnaha kasoo qeyb qaatay ee maanta aad abaalka uga haysada inaad heerkaa soo gaadhid shantaas qofooda gacan liba liga siiyeen shantaasi dadkaba kuuguma jiraan lama siino dadka waatay aad baa umahadsantahay sacdiya waxaa timi nairobi oo waa markii kugu horeysa dabcan anmal inaad ka baxday magaalada muqdisho adi horta muqdishoaad ku dhalatay aniga muqdishoaan ku dhashay xaafadee ku dhalatay towfiiq towfiiq waad ku dhalatay degmada shibis ma ka tirsatahay iloobeye haye towfiiqaan ku dhashay liba miisaanka dhuxusha meel lahayo baad ku dhalatay halkaasaa ku dhashay kusoo barbaaray intaana kula soo ekaaday weligii muqdisho saddex jeeran ka baxay mar aan somaliland tagay xagga iyo hargeyso iyo mar kale aan imaaday kismaayo safarkan igu saddex dabcan safarkani waa kii kugu dheeraa aad timaadeenkiigu dheeraa waa showna waad ku qabsatay de showgiin waatu cerka iyo hawada maro kale kacay fiican horta asxaabta waxaan doonayaa in aad dadkii show garab igu siina halkan kaga mahad noqo ugu horeeyo fanaankeena walaalkeyga iidla cabdullaahi nuune iyo walaalkeyga cabdiqaadir korontaale dadkii ii garab taagnay baa ku sheegaya showga aad iyo aad walaalkey kale maxamed shiine walaalkey kabraay daar calisow adigoo eglana
لفتك حتى بسنكي برداوة بيابها بنكي هاي دركان صوت محكوري الدقال عري رلا نقاضني بس كي بودا فنانين ترير نيرو من تودا وان سلام يا وان أم هاد نقا يا سيد قروح ذبضن وأوتشيز دا أبين كفنا كم مغني ماشي عادي عادي والله سكو أكيد إن شاء الله هذيك المقد شو يا ما دون تان ساس إيسي كوا عيني سودوي ما هو أنا اللي جدا أنا هو إمتي وسي شرف لو قيمة لو قروح لا عاد نقول سودوي سنة أنا أنتي أم بان قدني يا مقتها ها وإيمي اسمي صح صح قد سنصكم ماشي كذي دمان أنتي كقاب قاتي كورنتو يشينا يا أصحاب تاسنا إلا يا دمان فنانين أنتي دم بالك الريب كروريا شيء يا فنانين أنتي كجرب تجنيد بقى وحوي كل برامج كذا سبروح بدل ما حد في ليسيم كتوس عطي إلى ورشة وبنيروم كل جساد والله بالله المرولي وإنا بولست وسواي واي فنانين عن تعل هاي أو سن يدا أنا وكرسون هاي أيام مقالد يجي سهري مركو حوان سعدي أنتي دوس كرسون هاي حبيني سنيجا هلابين واي مش إما ذوابا مقدشة دي لبعض بقى مالين يابا حافظ سليلي ونحمر يو وابا يابا يوحان لابسكي بودا إلا مقدشة وحيب هذا فرفارق النقطي وما دي لبها كان رسقوه كان مركا وحبي قاوم مقنين ما شاء الله فنانين تي دا يقرب تاقنيت يسعصون هذا واسود ناتكو الشيغي ساد ديرو ما أفرفنا يا هيس القاضي وانكو فرح صناي فنانين تي ديرو نيرو بنا نهيس هلا ودق قاضي انتي دي من إن شاء الله والا سو قاضي دونا كل صفات كمري سواتها صفات كمري وحندهين يا ملهاني نيروبي ويو ديفرنتيغا عاد مركاد ياد اسكو ايكتيد محا اسلاده ما ونحي محا تي عرقتي ومركاد نيروبي تريكو ويا بنا اتن وحان ما بو فيلين با والله صحيبي اسلا سيدي مركاد مقتشتو حك فلي بان وو ماذي ما يعني محا عرقتي او كو ويا بنا نيروبي لابو نيروبي ويو الله بطل موت مقد سواحي لغا الابت ما كتاكسي راعي ما كتوك لي أنا واحد وهذا شو متقن؟ واسكوف شو تكسو تكسو؟ واسكوف ولا حاف شخصون يبلاي أم باسكوف دلا بكتاي. ها. مركا إن نص أبا يوير أتكت ما هني أنت كلا. أنت كلا أوكي بكتاي. مترى شو كلا أوكن كهري أستعدي هن كلي جاي أنت عندك ستة عاد الصماي سي أو عاد الشو بقى إيدك سن كذب سكنا خو كهري. ما أو سنشرين شو كسماي وأو تغني لكن محمد تبلا يقول شري. ما يمد عادي وكله حتى كل جاء دخسنا وعاد مجاله ده عادي وعمرتي متشري. ما كنا يوري. هاد إيه اللي يوحافن كجراب سكير بمقتادي. حلي ما صوقش تاريخ ده فنك صوقش محس ومحسستها. وحسستها. قارم إيهيد. تتوسط زيستين كي بشي ماي. أفنك صوقة لي. وحس كي جروا وحير. أنت عير نبوات كلك عادي. بشي كيرة الصعب شعبك هاد اللي كريو. عادي قوم يسلا ده حتى فن كمال حركات كجارسيس أنت يعني أنتي اللي قوات سلا ده ما تجاردي. أنا قوم. مركع يعني عاد عادي قوم سعدية استقيميسي. بقولك بالصدم. بقولك بالذبات أنا قصيدي من. حتى بقولك بالصدم بعض مريصة. ها. حركات سلا ده جارسيس مركز. أدي بقولك بقول ده لو ذبات بقولك بالسديت تكس كده. ما يسلا ده فن كي تشوشي مسوي حلا ده ماش وقطن بيصير عطسو تعبتي ده هبك هرم بقى. ما يا ما تجلي لا إن. إلا باش أقدم بس أنك جارو إن شاء الله مرة دحين إن أنا كهرر تشيني إنا من هاي مرة كذا لها سديت ودي إنا سديت مرة كذا ودي سديت كم مرة كذا ما ركتي لا بعد كده دم بوحوا وكذا من أنا لا بعد كده بوحوا وكذا كده كذا فناني رب بس شرتو أو حتى صباح أنت عاد كلا يا ضحى عدو خبرات كلا يا ضحى يعني فنك أنت تكون شرتي خبرات عاد كلا يا ضحى محل أورا اللي تكون حتى سوق لي سعدي أهم محلة يرت مركوات قبل ناس وماريت كي بعد فنك السوق لايو إن سكيل عليه إن نقاب هني لقى تور تنتين الصوب نايو إن ها أو نقاب يعني حجاب كل قطورة يعني حجاب كدي يا كتوري أمي يا حني يا مستوري والله قلنا يا حس الموي نايو أنا قف لا تكسع والله قل قال يا سام بكو قرحون تاي قطرات هاي سكفيت تنتا بنيسو كده سامواي مارك الموي نايو مركل قف قدوق ان ادغي هي وكبحثنايا لك معناها هذه يظهر على قرك عيا لا سبي خلي صباح معناها واحد ليده فنك واسوغل كرتان وحبل شده ملي سوغل لكن سوغل اسك بقلي اسك لكن قبلها هي سمح لك فيد وكاس الدارين كي وقت سكل يعني سعدي الله يستر الله يستر ما شاء الله ما ادو ريكورد كو حبت كو قاطي بو ريكورد كو جبس انا سعدي عدي كو ما غارين با استرنانتا إن شاء الله وأنا سيود دونا. هل كاسد كوه ضيسا إلى إلى آخره. هل كاسد كهينا. مركات فنك صوغة شهيره يعني شهير كنا عقبضة إنت لك بدك لك لنتاي. ورت عندي دو أسكو دو. أبو شيء جاي. إن عقبضة بدنا بكرة كومي.
ويجرين أبيه يقول إن مدى إن مدى إن لقى قرنا ينا فنن أهول ويعني لا يلوش شيء هذا قريه سام واي كذا واي نمرك إذا بلاك يوتيوب يدي وحنا مداودي تي في وحنا أبيه شيء قوي يوتيوب مداوده هي بس يعني كذا إيش قضاي يقولوا أم بود هي ما شاء الله هي يوتيوب هي صدق لقيتنا ماهن دي أبيه ده برا على ويد على داس بالله مرك عقور مرك وقعدي عقور محل موقعدي مردم بوقعدي لكن ما كده بيه هو يا قرب قصي صي يعني مر وهي أنقلي وهيت مر خوي وهيت معنا مر كات قلي سي هوي واتكرت شطية دوي وقيت مر والبع بلا ومر ميس نوبين بلا ومر مكان قلي يعني هوي صاحبنا هنا هو ذي صاحبنا هاي okay. إن وحي والبيوكس سيادة وأشياء لكن بلا ومر مكان قلي حتى أيدها تركض ما أنا شيء قل لابد هي صور اسمك قاضي هي تزدحت أنقاضي وهيت مر كاسي وقتي أنا أشياء مر كده بو ذي حالة مر كاس فشل بس كنقطيبة أنت كمان ما بلقري كلمة. مرك هواي أقرب بسيسي. كبعد يا بيسيس بكو وهذاي فملكي كله. ضد بدوي ترن إجواني إلى وقت حذر كان إجواني ودهن. سكجها روحن. إن شاء الله. وأنا سلام يا فملكي قدر ما تتميلوا بتشوجن. لكن مرك كوران كهرتي وادي قابس كسي وضوء عظم بمحيه توي. عظم وتشوجين بير. روحن وفهم الله بشيء كذا إجلني. مركي وعد أدقير سنين سمعتي. درون طاي هذا له. مس قف في ملكة جامركوك وعدينا وتقف في ملكة جام هني قف كلاك وعدينا يو وطاي وحاسك جهر مجرتو وفدي لقى هذلو قف كان حايا وطاي وحاسك جهر وح في عنكم مجرتي ذي وقف معنا في ملكة كتر سنة هبريال هي جام سأدرياش أبتياش أم بقى لها معنا قف كلات اللي يأكله وحنكون ما في عنا فرحك قاعد مركي ده يعني وين يا مركتي والله مرك قروس كلمية يعني نوكع الحمو ذا عدنا مركي أحس لا وقو أنسى حاسس لا وحن بوجاس كلاب بس دم بق. أنا عبارة من كل جوجد الشيء ده أنا كل معانيه. أدي أدي. سكدا يا أخي برياس كذا في دون تاتسيو الشيء كذا. مارك فنانين بدون نصاص لواتس قبتنا بفتران نور فنان باورستي. فنان كسر كل وش كذا أنا جواسكو أرقني. أنا عبارة معي عيوز كل شيء جمشيني. معني إنه دمحي هتي المرول بالجواني يو حتى أنا أي كسي كسي مكان. فنان كلها يو فنك كسي كذا أنا كسي كذا أربعة وارف. عقل مالديجي. بدن كذو حرام أنا كبح حمل كبح كرن صاب تصبح حواي مقرن كريو هذا أبي وهو أنا تينا تحوجا كبحديد مركي هراء عاد الفنانة هينة سعدية هينة إسكحاف الدين إسكتشوكتي إيو إيمنكا إيه ما أدس ليه ضحي بات في عن طهاي مركي عادي كسعدية هان مسكح رضا أديرة إكتيد وأنت مركي هو عيال بس كهاي ونقولي إيو مدرسة إسكول كا إيو دكتور قرانك أم بوجهي كري حتى مجال هذا مكسيني مركان فنان نقدام قالي حتى كلا برتاي أول توفيق أنت جناي حمر كذي نسكولك اللي جري إنس أم بقرني يبكارها حتى مقال هذا مقدس شو ميال بدن أنا كسي نادي اللي قد رو رح له ما يجري جرت هذا لكن ما شاء الله قف حاسك نقضي ميال وربقر ومحور برتاي مقال هذا كلا قرنا يا مقال هذا كلا برنا يا ضوا كان هذا ميروي ما تقول شوقي شعب كورني يجا أوسيلي. يعني شعب بدن بقوي قارنا ده هذا فنان ده وحنقول تكت أذو هراد تكت وحنقول كهذا اللي مليهيد مركا شعب كمركا سوقين مريسيد نور تبدا أنا مركا لاميد مرا سوقين مرا نشر رحلتها ما معناها توك بقوي قارنا كله حتى وحيرن كري واستعمال كري إن مر ونلف أو برامش نقبصا ماسك كذا أنا نشر أنا مصبحه سيد هذا من الشرير بابا تكحنا نطيح حتى عاد أنا دكتور واحدا جلس كحتى وحلاقي يا بعني هذا عندك تو أردت قارني سن سعدي سمينا هاي سن يأكلني يعني ما عكرت كل قطها ويشرا سعدي عبد القادر محمد أنا كان معك قطها ولا نحلى أرض يعني كسيني سعدي سمينا هاي يعني ومعنى جورك الإيه استو سعدي كل ساس وامرك عرض وطهي عندك حساء وصان قلنا ين حس طبعا سوق بني وعدي حس توعد وحس تلا بعض عن قاضي هيستي كوتا بلاوي دور كو قادي هيستن وهيستي لبات ابا قاص دي هانتي دا واب هيستن هيست كو لباي سبا واب هيستي لبات با ان وحا اسمي ابوانكي عثمان بلعيموي راحن كو حصار استاد كي كيني شومي موسقنا وحا اتمي سيدي علمكي لما تصوص راحن كني يا ساري استاد كيني شومي او اوكي استاد كيني ويني وطهي مركلة إيو هستا وعدي إيو سعدي سيمان داو شو وعدي ناكسي. ماني وعد وعدي وعدي وعد ميا هستو وعد واي وعد با دبلواي هي هستا وطهي داو شو ناكسن
walaahi
سدح لي أبون أم بهسي جو بدن دار على سو عبر شد مسقط عر اسمه بالعيموي صدح له هي صح صدح له سو بس مي مد مد صدح تورو موي هم ده هالقوة بحب ورق رحلة وأموانك الليين لكن هي سيجا بدي سدح أس أبون أسكله دحود أبون أسكله بدي يقول لي ما أسير حسابين لكن سدح أس أبون يجو بدن صدق حسود بقى أبوان بقى هيساقة وقبضن إن كوسة مائية إن واحد ترى هيصل إلى عاد الشم قوة القاتين مركان دنا عبر هيصدي بقرن قرنا سفيا عن الشم إيه واحد قوة القاتين يهيسر تسمائية أفرو إلى القبر بيه إن هيس تحسمي أبوان دار على سوق نحن كا إن دود حفر من زوجان وحاطمي استدكي جا حسب كتير عتبي بابين وكسلامي دي انا ابابين اسكا كاني ان شن تبا دبع ودو جوابيسي افر بي بهاين افر تبا ودو جوابيسي شن بعد هيدن افر تبا ودو جوابيسي سفيان قار وحات لي دبد وما صعدو قار وحات لي مي اديكو كلي دقيقه بي حتا قار وحات لي مخي هيت ميدحي هيستاس اديكو قيبتا دي ايه ما حسوسن كرتا وا حسوستا ميلاو مخي هيت واتهاي طبعا هيسها اسكا عاد فربضنا هيسها كجدو هيسها عاد فربضنا طبعا ان كل هيسس ابراهيم ويقفصت برشده او عيد ولب اي ميل كسب وحي بنقطه 2017 كي هيستي بوحن كل ريكوردد قاعده جيبسي ان هيسها هيستي او جعشاي والله هيسي كده متعلي مثل نفطه مياني تيرين ولا يراهده نفطه او عاد نفطه كو هيسيد ان دغ حبر أيضاً كنت عايش هاي، ها. لكيسي أسكوك كي وده ميت، وحين أنا وده قاضي، حاول هلا. هذا عضو سعدي أنت هذا، ما جرتوا، لكن أقول بتشوف كذا يس كدار دليل هذه ساكن ده، أحب رأس كدار لاي. بل ده أحب رواي هب الإريدة ده إنه يراي. أنا قبادي إيجو، سيدو أديك كاديجي أنا إيدا تيو. Wani gala dupte Wa bala dupte wa bimna Marka mhala dupte wa ihe De chayil O saadi hua adis laqib de chayil kuma kuma shidde Ana ba kiyana ima laha Adu chayil kama amisinta ya warta saadi yae Walai sahibay in marbasu kusomra marawahi Mukusom? Hatu kur kusomri lak hatu kwa kushagi Laaktan chalam kura adu kwa mara uresigi mukdushu Adi adi إن أيامها هادم بوكا يرفر لاتي لكن وين حتى مركو كصام رئيس عادية ضد بلان بعد طبعا إن الضاونة يو ضد بلان بعد برامج ككحرنا ودي سجيني إن برامج كاجا يس يو رئيس كاجا صح إن مركو كصام رأي حد كدويسي والله واحد يتكلم عن كل مساعدة أنت هذا خلاص سدوك وصل قلي والله أنا عاوق هذا شكي ما رفته سير ميك وصل قلي والله عادي بو هاي أدو إلى أي مكان الله هي مسوي كلا يعني ما يوح كلا يعني ماله واضح حاسة إلى أي مكان كيف أنا كلا يعني سو ولا لي والله ما يودون أكسنت ما أنا بدنا شو قصدي ما أرتلو يرسع اسمي ما شو قصدي يمكن يقف فانا يقف ضعيف ما يوح ولي كلا تحسي والله ما تلقى عن كلا أرن تحسي أنا قوي الواجرة وإن مدة أول سبعين يستدق حبر حتى كقاضي وين كاسات هي استدق حبر بوقاطي ها لكن أستدق حبر كل شيء تبلى بوسكي ويلكي وبحنية مدام ويلكي وصل فلان هين أوكي وهي صوب هي تاريخية لا أبانك أنا كأس لبانك اسمه ملعيموي أنا بحسس قصص مو عاسي قصص مي ما كان معناها سعدية هي استدق حبر وحبط إنا كي حقي سبب بتكون أماني سيء مجال كل شيء سفيان ولي بهي استكلي جي أول اللي قسمي كبعلي بعد الله اللي يري قال لي باشا لما أنا بيكون في عن توك ويلك آه يا سجني إنك ستون دوفر دول شيء أدنى دول شيء كلو دبيا دي تبلا مرور شيء بوالي ما يواكل كتشوجي الحمد لله تشوجي ها مركا يسا سالو سمي ويلا مد صاحبة هين قربها هذي تسبيك هذا ليس إلى أبتنون تشوجا سفي أنا قرنا مركا حلو دعوني نوايه أسوه إن شاء الله مدوان وأنا كي بكو هري تعال بحال كاس إسرائيل كتان عد كم هري ماي بكو رسي أنا يقولي قلبة على صومر قلبة على أي شيء مد هرو تري تري كي كل دمانك وما بعد الناس برنكي وما بعد أنت هرت فنانك هاي وسعدي هانت ده هي ساي هل كأول بود سعني سيدا عضبا سيدا بها
ما بكون سقط شيء من عد كلام. نين ما أنت كودي كريس عايزين نشوفك كان صدم لهن. كو. أفك كود فبينه كوشيك. هيا. بارك الله كاسة. دمشقي وهرت ده دمشقي وسلام يا شرفة بيتا هاي بقى وحوية أن ده إلى هير كاسينو قارين والحمد لله لأن حلوة ما كسوجينا دوان. كي هو رسالة فرفرت مركويه. كي هو رت مركي وانك يجوري أشوف كاسة هاي كم. سدعة بابا. بس كدوس نو هاجرني. باب كاس وحن كور وضتك عن شعيل بسوم مرن إيه شعيل بسوم قلنا ضد بدن أو السعودية شعيل هي ترى أما نك يكون حماضي وإنكارك قد عضي وهبار كود عي أما ناكتي هبار كود عي إن ضد كاس كل أديك دي سفة عن باب دي ميل ونكس إلى هي أنت حمد وكا نحن أبا أنا مهبار مقا هبرتي أبي هو إذا ما نكس يدعين ما معناها واحد ترى ضد شعيل هذه هبار كقد عي ما هقف كونه هبار قوم فهم كي بعد كان يا إذا بيا ورقمها لك ملو هرب مور تمام محب كود بيا وابا وسعودي أربعة معها واحد يجي ورد ضد كام حد ورنا هيد ضدك أو يعني هبار كوك قد عي ده إن كارت أكو هبستي ورادي هدي هدا أنفرد قال أما عنا براي ولا هذا ما معناها والله تلنسا وانت واحد ليه ذهب محيتي ما يوم حلاي قبلها سين بري قف حرك الله يرنسو سكك دول قاضو ميل كريستو كان قبل دول قاضو يعني هدي قبل وركي سوتشي سوير كقاطو ميل كان قبل وركي سوتشي سو قاطو دي خلاف رو دعاي ما بلا هم بحوجا ورك لك كلام مقلو ما دام لو قف فضو ويل لي هاي بحوجا اس احترامه أو اس قيمه في عن تهاي هدي لكن قيمه نسو كرين جعلنا وشرو دو جعل كسمالو مجاريدي وسك هذا يا آخر حبلها هي إنما تشعلك وكي كحية هي بضم مرينسا. والله هي قبر يبيل سكوب من ماهن. أنا رحت كي واسك دريم كريسة ما دام قبرت هاي. قبر يبيل سكوب من ما قبر وابرت العصنت هاي. حلاقي يا بملكي حلاق ذو ويرك أصور نخذو كستوير متوين أسكديشو. لكن ميكو جوانك وقاتنا كصور نخذو وأدقت هاي. يعني سو جوان وقات يعني وكل قلبي تلعسيه هنا وقبره وقلبي تلعسنت هاي. قبرها جوان دي قاتان نينك ديس دجالا يقولها إلى لو كان وان على وقت نزولي. سي اوكو تكتو ادك تاي واسو نوقهي لي ادي لبا جيري سد بس خيبدي انكو اركو كلي ها حالو دانو سعدي هي غايق واسدكا لو بريرو ها هي دلو ما ممكن وركي سي لو هو سلا غا شكينو يا هاي ما رلم دينو واسدكا لو بري يا قيدرو اسكو سو نوقلو سو وعي وتكتوغي دي واسكا يرا في ها ما كتسو كدريم كرستاو دا انجلش ان اسكو بيد هين waataa adoo ma santay wallahi wax way khabiir dad badan inay ku qodra qaataan saaciyay adigoo aan hadlin ba hadiiba aad u hadashay maanta waa kama dambaystii intii damir la wi qaadanaysa soomaan intii bila damirina dow ka dhaqaaqaysa iyaguna marka saaciyay oo aan hadlin oo hadal badnayn haday masas ugu talisay dad badan ayaa dabcan aan isleeyahay wi qaadan doona waataa saadiye kullay heesii daawadan hadayn raan heesan qaadina heesan qaadina heesan qaadina dabcan kama dhamaan karno oo wax wey heesaha gudow malaayiin malaayiin bay dhaafeen waxaad ii sheegtay inaad heestaas dhagax buur aad ugu dalbatay si fiican hees kale ma dalbatay may hmm jirto oo aad dalbatay ma jirto waxa mid kale waxa jirtay aad u maleys in aniga macnaha dhagax buur wax ba dhaaxa kasukiir aydan ka hadleyso قف لقى مقيم كلي أو آه النبض يكسو علي هي إله سو علي هوا ولد عيسان يابا عادلو الله يوم يتكن على فويش عرائي قفك جوغو على لقو مقاري نبض يكسو علي تاس بلقاك وحلا بضو التبطي taas waa xadiidiye taas sameeyay bisinka abanka waxa ma leeydaaba in waan igi sameeyay malaha intu sheekada guudka ka fahmay oo dushaad iyo jawiga guud ka fahmay buu kugu soo qabtay waa ayaa abanka sameeyay ee abwal yar abdullah hewan oo mareekan joogo halkan baa salaamaya waxaan kan ustaadkayga jiin shumile ayaa ku saaray oo laxmadaad baa waajin shumiga sameeyaa sideedu jiin shumi dar arsu dahri jiin u baa u kala jabeen ba cid kale ma jirto si fiican tawaasi u badiyeen
واتهاي فنانين تطبع وادي شيء كتير إنها فنانين تاتش عشا هاي وادي شيء كتير وادي قلت لي إن فنانين تاس حد يأن خوجو إذا هذا عاوم حيتي إن تعايل كاجا عس أد إيمان كده أد كده عايز نسيد هي سوق تيد صدق البلاهيد معناها معناها حاجة كتير ضد البلاهيد هي صار هي سيد ضد البلاهيد معناها هي ثاني أن قادرة ما هي حتى هي سكر أو فنانين تكلم ها تاوا بدو قادر يحمل سجا سكرها سمعن وهذه أنا صحيح وما قادم كذا زبور سنو كل ولا جابه هذا ما معناها يستي ودم بيس سوق هذا ولا الكينة ذي يحضر مرشة وحاسك سوق هذه هي سوق لي هي سوق قادر لا يلو رجل قاعد يقدي مشي واد قبل أك أمانة بدل ما يعني واسح واقف فهمي هي سوق أفضل بلا هيد ما نقول استجوب فنان كيد سوق قبل الله هيدور الله هيد هي سوق حاجة كان عاوق عصومي هي سها ويعني أنا هي زي كترسم وأيه بالهي ساعة تو كتر سنة بيتي تن دغحبور وتواس لفهمي ماي هدي هذا الشكل هذا فهمي هي ساعة ولا أدم هيا أم بدي لا يقول دقيس دي تحصل أضل بالهاي آه ما دام فهلك فنان كلي أرتع غير وعوالة أدم هي فنان كاسة فنانين تمر كل يسقح على كاسة تاجر تاع كاسة تاجرها ها محد كتاجر تاع مركز وفنانين يعني واحد وقلا صلح بحضي دي مركي اللي رنك رجع ما أنت يدي سعدي أنت دمك قيمي أول آدم دوم مركب كل أنا فرحي فيسك يشكل لبسك على هاي بقى ون وحن كنت على هذا يصير قاب ويصير عود كيسة وكس مرك أول آدم هيس أولي هم بدأ أحد تبغى ضرنا هيدكوا عسون ده هي سيس أول كلام عن مد أها طبعا هل هي صو أول آدم اللي هي بالإريدة ذي إنه مقشيتين أول بسوق عن حاله أوالا ودي كمدي كري ودي يردي دولا ما يوا لا ما بدي كرنا لكن هذانا مثلاً هي تقبل إسك غير إيك والله ما سكدي كري أول هي سيس مركب دشين كلا صعنا دشين كتش الله واتاي حبلا أنا واحد وقص وقبل هاي فرحية فيسكا فرحية فيسكا هسا يجي فرحية فيسكا مسكوا يرقنا سفيان قوي رقاب وبسو قفكو ربين ليسكو مغرورة كان هذا جعل لوري كوب قاضي لقيب سويده أي لو بحيد على شر حيصة وابدو ذكو قلقل وابدو ذكو قلقل بس كان يدي هذا اسكو صصع وقلقل آه وحي ما حاسوسة كريه وحي الماما يا هي واتها السعودية ين أدوى أمها تصنتها عاو برامش كسعودية سيمن أيام مرتكوا عدب عن ين عاو دو رئيس السعودية مرمانيو قيبه دنبي برامش كأيون سو قرني صح ين كلي هيصها قرد تتفرب بدن أي سوي هي صفر بدن وعلى ضحي لكن وقت جمر كان أجننا كل واس قصير لكن دش جود بان وجمرنا يا عفك جود بان وجمرنا إن السعودية طبعا هسه إن كسر حلها برامش كحجرش عليها هلكنا ينوت هلا سفيان بروح الربع مدابع إنه قيبه تبي برامش كسر قاعدني سؤالها ما نسي ولا مسي ولا نيرتشوتنا إكلنا مسكير دس الدل وسؤاله مسكدينا والله هي سوم دعو أنه هي صحة وكفى صحة لكن سيدينه الله بقى يصدح كل يوم كويدين يا كده برامش كده ضبعة وصوح أنا قريب هيدا بني فنان كي بعد كده يا طعم استراد هير كا حق قاد جديد مترى فنان عاد كده يتسرى قف كا صدام نقول نخيب فنانين تهور سما ها بس فنانين دمبي ما يبل كوي هرة كوي هرة دي وكل شيء حالي ما قريب مقولا إن شاء الله يوم كوي دمبنا كوي دمبي بس كحوالي هذا الفريق بس الله بقى عس عمر ده في سيد الله بس حال كاسة إيشو جان أنا جديد صح والله لما فنانة هرت فنانين تين كاستيس كود مديهين لكن لما فنانة أو أنا قلت لفتر كيجو عن أدو تاجر اللي سو بودي سو ما هن ها إن واحد كورس عاش كل واحد تيجي تعلان هاي دي برجي هري مسؤولين ترد قف كاس عن كهالما الملا كل مكرتها واحد كاس صون نقطة ورية هالنقطة مدحوينة هالنقطة واحد كاس تها النقطة عد الله العدوي هاي إن ويجري جرين إن كوح أن تاجر جرين 2008 كي 2009 كي إلى تان كيمالاس أولي رواية عصب هو حسن أدو حسن جروت علي أسرون جرت هل دي مالا كولنتين؟ ها إلا هادان لما كولنو ما قراني صفت قول عدي قف كيف بات شعلان لها دي كولنتين مركز؟ فلس فلس بات شعلان لها بريق هور شعلان جرت إنا دي كولنتين؟ إلا هادو واسك يسي فلس إلا أبتو أيامان فانك كيارقا بسي لكن فلس لهنا نواقف كده وفري فيسك يبسو حكتي لانك دو مركم كديرة هادو قبل راسي أنا أدو تغيير جتيم كوايا عصب الأول تغيير كريم.
ما شاء الله ما لها طبعا برامج كوي داوني أنا وي أغاندونا أما وي أركي دونا طبعا إنا عاد يتشعلان جرتي إنا تلكل انتين إن مجر تعداد خاصو إمكا عاد فرين قو قد بريسيدو أما تاقريا شادا قف كاميدا أما قف إنو شادا كوقاليا أو كاوا بيسكسو أرقني محاتي عادي أبوانين تادي يتشعلان ليدنا هالك فرين أبوانين تيد دمان تبان سلاما يعنو كل ريبين إلي هندا تريمد بإلو بيهي دمان إنت أبوان هي سود عن قاضي لحم استياشة بس إيش ندى مستكير استياشة لما ما نتدور السلام عليك نقل ريبن هذا معكوا دم وحبابي مرد إنه هذا كوا واتساب كوب تبع صح أو طبعا برامج كاد مرتكو تهاي RTN ستوري هي تبع مرتكو تاين كصاين مقالة RTN إن شغلة RTN لما نقسمها واحدة ود السلام عليك ويدي قالية ولا لدي أبهي فملكي قدمت السلام يا فنان الصومالي دميلو بيتوغان والسلام إن مركن مقدشة إسكو أرني دبعة واحد يشيت واحد تري إيجلان ده أنا كفن كي جهت ولا لكن وحيد من أنا نستوريها أرتي إن صوفريستو ما أنت أصلا ما أفرنيت برضو مليني يا دوا وتكن عاوز وصوفريست دي والله ما قرني ما ندير ما حسيت أرتو مرك عادي ما يا ما حسستا وقت دار مو كسورة جنب بعد الوجه حمر لوجي ما نسكت هاي أقوي ما ضون إن شاء الله أدي لا ود عادي أدي أت واضح هاي سعدي طبعاً إن برامج كي قنتي قبل قبل أي نسوق قالنا هي استحق رشا ربعنا الكويتي هي استحق رشا إريد وحاسكلا أبو مهدو ذاي لحن كم حمد شبوتي مزقنا وحط بستس يوسف سوحاي كسر أيات ما أنا وقاضي أتقول وقاضي واتهاي داوديال برامشكي إجلن شو عاو أي مرتدى نوغو أهاي دابعا السعدية سيمن أو فنانين أدوال تقانين إنتا ساكوسو قبا قبينيا وحان إتكاك تيجينا هستا هكرشو أبيو ناكسن
We'll be right back.